السلام عليڪم دوستو اسان اڄ نئين فلم جيڪا ستار لاڙ صاحب جي ڊائريڪشن ۾ آئي ڪهاڻي منهنجي آهي ڪئميرا مين به مان آهيان توهان خادم ممتاز خاصخيلي نئين فلم فيصلو جي شوٽ تي اڄ موجود آهيون هي سيٽ تي موجود آهيون اسان سائين تقريبن ڪافي ٽيم آهي ٻه ٽن ڏينهن کان سائين رڪارڊنگ هلي پئي ۽ انشاء الله ستار صاحب آهي ڪافي ٻي سنگت آهي توهان کي ڏيکاريندا رهنداسين ته رڪارڊنگ ڪيئن ٿي ٿئي ۽ اسان جي ٽيم سڄي هن شديد گرمي ۾ گرمي ڏسو ٿا نه پگهر وهن ٿا پيا ۽ رڪارڊنگ ڪيون ٿا اها محنت آهي ۽ انشاء الله توهان سائين ڏسندو محنت. ۽ هي منهنجو پيارو ڀاء سڪندر کوکر جي اسٽوڊيو ٺهيل آهي ۽ پروڊيوسر آهي ڀاء اعجاز سيال صاحب جيڪو آهي سو هن فلم جو جيڪو پروڊيوسر آهي ڀاء اعجاز سيال آهي ۽ جيڪو آهي ڪو ڊائريڪٽر جيڪو آهي سجاد ڪلهوڙو آهي هن فلم جو هي منهنجو تمام پيارو دوست آهي ۽ سڄي پوري ٽيم آهي هي عيد جي فلم آهي انشاء الله ۽ هن جي شوٽ جاري آهي ۽ جنهن به دوستن کي وري ٽيم مليو ته انشاء الله ان دوستن کي به پنهنجي فلم ۾ ڪم ڪرائينداسين ۽ توهان دوستن جي وڏي مهرباني اچو ته شوٽ ڪيئن ٿي ٿئي توهان کي ٻڌائيندا رهون ۽ ڪيميرا هلي ٿي پئي اچو. ٿورو سر هيڏانهن بليسنگ سان ڇڏي بابا هي ڪيميرا سيميرا کي ڀرجائي ڪجانء. سائين هڪڙو منٽ ٿورو بيهو فوڪس اسان ڪيو. جي جي سر ڏسو دوستو هي ڪيميرا ممتاز خاصخيلي پنهنجي تياري ۾ لڳو پيو آهي ۽ جيڪو آهي سو شوٽ شروع آهي. سجاد. سڪندر کوکر پنهنجي ڊائريڪشن جا فرض جيڪي سو نڀائي رهيو آهي ۽ هي هي اها شيء آهي جو معنيٰ ڪلر چوندا آهن اداڪار هيئن ائين آهن سامهون جيڪي ٽي وي ۾ سهڻا ڇو نه هاڻي هي سهڻو اسان کي هي ڪندو آهي ميڪ اپ نه هوندو آهي ليڪن ڏسو نه هاڻي چهرو هاڻي هي لائيٽ اس جي جيڪي آهي هاڻي اها لائيٽ لڳندي ته چهرو اسان جو کلي ايندو ۽ اها اوندهه هوندي ته چهرو جيڪو اسان جو پورو ڪلر جهڙو آهي اهو ئي ويندو. سدا صاحب ٿورو اڃا تان جو جملو ٿو پهريان ها ٿورو رئيس صاحب وڏا اسان کي پوري پڪ آهي ها اوڪي ته چور اسان جا ياد آ سوڀي وارا ئي آهن لڳي ٿي لڳي ها ٿي اوڪي اوڪي فرسٽ ڪلاس زبردست جي اوڪي آ جي با فرسٽ ڪلاس ڪيو ريسا اسان کي پوري پڪ آهي ته اسان جا چور سوڀي وارا ئي آهن. ريس چئي ٿو، سانول ڏس، تو پاڻ مون سان گڏ هئين ته تنهنجو شڪ انهن مٿان غلط آهي. هيڏانهن مينڌرو ٿو ڳالهائي، مان سان ريس شڪ نه پر پوري پڪ آهي. هيڏانهن ٻئي ماسا ٿا ڳالهايو، ريس ٿو ڳالهائي. نصير جڏهن ڏوهه انهن ڪيو ئي ناهي ته ٿيندو. سانول، ريس مان جاچ ڪندس، ڪيئن به ڪري اهو ثابت ڪندس ته منهنجا چور سوڀي وارا ئي آهن. ريس مان جاچ ڪندم ۽ ها اهو توکي ثابت ڪري ڏيکاريندم ته منهنجا چور سوڀي وارا ئي آهن. مينڌرو ڳالهائي ٿو، جي ثابت نه ٿيو ته اسان سچ چڙهينداسين. نصير ڳالهايو، مينڌرو، مير خان ڏسو، جنهن پاسي حق هوندو مان انهيء پاسي هوندس. توهان مون مان مطمئن رهو. سانول سوچي، ٺيڪ آهي رئيس، اچو مان سندس. ٺيڪ آهي رئيس، الله ڀائي، اچو. اچو ڀاء. هي جيڪو آهي سو ٿورو ڀوجا سرا اعجاز سيال نه نه سرا بلڪل اوڪي ٻنهي پيرن تي زور ڀوجا ٻنهي پيرن تي زور او فرسٽ ڪلاس زبردست اها شي ها نه گهڻو نه ڏس اهو هٽ هٽا هلي ريفليڪٽر سجاد هٽائي هاڻي ڀاء ريفليڪٽر خاصخيلي صاحب بابا هي وڏي گرمي ۾ سين ڪرين ٿو. ها بابا ڪرڻو آ نه ڪم ته. ها يار اها حقيقت آهي. هتي هتي بس ٺيڪ آ ڀائوجاز هاڻي وڏيرو هي اٿو ادي ستار کي هتي ڏسيو ٺيڪ آ جي وڏيري ڏسي پوء هن کي ها پهريون معنيٰ هو ڏسجو وڏيري کي هتي ستار کي هتي ڏسجو هي منهنجو هٿ اٿو وڏيرو رڪارڊ نالو ڇا هي ته ميندرو رئيس، شڪ نه پر پڪ آهي. رئيس، شڪ نه پر پڪ آهي. هن هٿ کي چئو بابا. بابا رئيس، رئيس شڪ نه پر مون کي پوري پڪ آهي، اسان کي پوري پڪ آهي. کاٻي سان ڀوڄاس. رئيس، شڪ نه پوري پڪ آهي. زبردست اها ئي شيء پوري پڪ آهي. پيرو به سڌو سنئون انهن جي گهر ڏانهن ويو آهي. پيرو به سڌو سنئون انهن جي گهر ڏانهن ويو آهي. پيرو به سڌو سنئون انهن جي گهر ڏانهن ويو آهي. پيرو به سڌو سنئون انهن جي گهر ڏي ويو آهي. نصير هيڏانهن ڳالهائي ٿو هت ڀاء ڏسوس منهنجي هٿ کي وري هتي ڏسو ڀائو ۽ مير خان منهنجي هٿ کي ڏسو ميندرو رئيس جيڪڏهن توهان جاچ ڪندو ته ڏوهه انهن کان ٻاهر ڪونهي. رئيس جيڪڏهن توهان. رئيس جيڪڏهن توهان صحيح طريقي سان جاچ ڪندؤ نه ايترو چئو. رئيس جيڪڏهن توهان صحيح طريقي سان جاچ ڪندؤ. ڀائو ٻڏي نه وڃو ٿورو پگهر رڳو نيڙو تان. ٻڌ لڳاتار به چئي وڃو. ها نه نه لڳاتار نه چئو توهان ساهه کڻو وچ ۾ ساهه کڻو ڊل. رئيس جيڪڏهن توهان جاچ ڪندؤ صحيح طرح جاچ ڪندؤ ايترو چئو ها. رئيس جيڪڏهن صحيح طرح جاچ ڪندؤ. ته ڏوهه انهن کان ٻاهر ناهي. ڏوهه انهن کان ٻاهر ناهي. زبردست هي چئي ٿو. جيو ستار جي صاحب. ثابت ٿئي ته پوء اوهان ته جيڪڏهن انهن تي ثابت ٿئي. جيڪڏهن انهن تي ثابت ٿئي ته. ساٿ ته اسان جو ڏيندؤ نه؟ ساٿ ته اسان جو ڏيندؤ نه؟ زبردست هي نصير ٿو ڳالهائي ڀاء ڳالهايو هن آيو هت ڳالهايو بابا مان توهان جي پاسي هوندس بابا مان نه هي ڏسو هي ستار ڳالهايو اچو هاڻي هليا وڃو اوڪي نيڪسٽ اهو ڀائو توهان اچو ڀائو ستار صاحب وري مهرباني توهان جي کٽجي وئي بابا ٿورو هيڏا اپڻي ڪم ۾ ڇاو ڇاو جو بابا رنگ جا شان ستارا کي اسان کي اهي چوندو تو هجي صحيح چو ٿا تصوير اسان کي ته انهن کي چهرو صاف هجي پنهنجو اسان جو مزا لا تهان اسان ممتاز کي ڏيو ئي نه جاٿي هجي بس او هي ٿي ويو ميدري جو جي ثابت ٿيو ته پوء اوهان ها ها سڀ سڀ ٿي ويا سڪندر ٿورو سڻائي نه ٿي ابو هتي تا بيٺا هجو نالو ڇا آهي تان علي گور علي گور علي گور با هتي گوهر ٿي نالو آ ٿيو علي گوهر هتي ڏسيو هل منهنجي هٿ کي ڪوئي وڏيرو ڳالهائي ٿو وري هتي هن کي منهنجي هٿ کي ڏسو ٻئي هٿ کي ڏسو اکيون ڦيرائي سان وري هتي ڏسيو بابا ڊائلاگ ڏي ان لاء اوهان ئي اسان جي مدد ڪيو ريس هٿ کي چئو ان لاء توهان ئي اسان جي مدد ڪيو ريس ان لاء اسان ان لاء توهان ئي اسان جي آواز ڪيو ان لاء توهان ئي اسان جي مدد ڪيو ريس ان لاء توهان ئي ريس اسان جي مدد ڪيو. زبردست وري هڪڙو ٻيهر چئو. ٺيڪ آهي ريس ان لاء ريس توهان اسان جي مدد ڪيو. ۽ ٻلي ڪري ڏسو راڻا ٺيڪ آهي هتي ڏسو ڏسو چئو. ريس ان لاء توهان ئي اسان جي مدد ڪيو. ريس ريس ان لاء ئي توهان اسان جي مدد ڪيو. ريس ريس ان لاء توهان ئي جي ان لاء ريس توهان اسان جي مدد ڪريو. ان لاء ريس توهان اسان جي مدد ڪريو. ان لاء ريس توهان ئي مدد ڪيو. ريس توهان اسان جي مدد ڪيو. ريس توهان ئي مدد ڪيو. مون کي جاني نه ڏسو. ڏسو ڊائلاگ ٿو ڏس بابا ڪيئن ٿو مان ڳالهايان ان انداز ان لاء کي نٿو اچي چئو هي ڏس ان لاء ريس ايستاڻي ڏي مون کي مان ايڏو بيهان ڪونه هي ادي کي ڏسو ۽ مون کي نه ڏسو ۽ مون کي چئو ڪيمرا ۾ ائين داٻي سان جيئن منهنجو آواز ان لاء ريس ان لاء ريس ها مون کي وڏي نه ڏسو مون کي ڏس ان لاء ريس ان لاء ريس توهان اسان جي مدد ڪريو. توهان اسان جي مدد ڪيو. توهان اسان جي مدد ڪيو. وري چئو بابا. توهان اسان جي مدد ڪيو. توهان اسان جي مدد ڪيو. هيٺ نه ڏس نه اکين ۾ ملائي. توهان اسان جي مدد ڪيو. توهان. توهان. داٻي سان جيئن چئبو آهي. توهان اسان جي مدد ڪيو. توهان. توهان اسان جي مدد ڪيو. توهان. توهان اسان جي مدد ڪيو. توهان اسان جي مدد ڪيو. ها چئو. توهان اسان جي مدد ڪيو. زبردست. زبردست اوڪي. نه ته ڏوهه کائي ويندا. مون کي ڏس. نه ته ڏوهه کائي ويندا. نه ته ڏوهه کائي ويندا. اکين ۾ هيٺ اک نه ڪر. لڏ به نه هڪ جڳ. نه ته ڏوهه کائي ويندا. نه ته ڏوهه کائي ويندا. هي ڏس. هيڏ هيڏ هٿ هٿ هيڏ جتي هٿ کڻائين اتي هي ڏس. هي ڏس. هي ڏس هٿ کي. هن سڪندر کي ڏس. وري مون کي ڏس. ٻيو ڏي ڊائلاگ. ڇو ته اوهان ئي اسان جي ڳوٺ جا. ڇو ته اوهان ئي. هيٺ نه اک ڏس ڏسڻو اک ۾ ڇو ته توهان اسان جي ڳوٺ جا چڱا آهيو. ڇو ته. توهان اسان جي ڳوٺ جا چڱا آهيو. ڇو ته توهان ئي اسان جي ڳوٺ جا چڱا آهيو. ها چؤ ورائي. ڇو ته توهان ئي اسان جي ڳوٺ جا چڱا آهيو. وڏا آهيو وڏا آهيو سڀني جا ريس. هيٺ نه ڏس اکين ۾ هيئن نه هيئن ڪر. اک نه ڪڍ. سڀني جا وڏا آهيو ريس. توهان سڀني جا وڏا آهيو ريس. توهان سڀني جا ريس وڏا آهيو. ريس توهان سڀني جا وڏا آهيو. ريس توهان سڀني جا وڏا آهيو. اوڪي لڪ ٿي ويو اچ بابا نصير.